آیا اے انسان وام کت کاں، قدرت و استطاعت نے کہ آ براکے بزیری، قربانی بزیری، کہ من برو یک قربانی، یک براکے بزیراں؟ تو اولی مسئلہ ہمشی باید کہ ما بزانیں قربانی حکم۔ قربانی حکم ہمشی کہ سنہ مؤکدہ ہے۔ جمہور علماء کرا سنہ مؤکدہ واجب نہ انت کہ انسان واسطہ مستحب انت، فرض نہ انت۔ یکی گوشی منی کرا انی زر نے، مرواں یک شخصی کرا وام کناں تاکہ من یک براکے بزیراں، یک قربانی بزیراں، پدا یہ اللہ راہ خیرات بکناں، بہ شرطیا اے واما زرت کاں۔ انگا اے انسان کرا استطاعت ببی، قدرت ببی کہ اے پندا وتی واما ادا بکنت۔ اے نہ کہ تئی کرا ہچ نی، تو وتی واما پد رندا دیمترا ادا کت نہ کنے۔ ادا ترا کس نہ گوشی کہ برو وام بکن۔ پرچا کہ ہر یک انسانے وتی حالا سرپدیں کہ زاں آیا انی ما وام بکناں، ما دیما پدا اے واما دات کت کناں یا نہ کناں۔ تو خلاصہ ہمشی کہ انگا یک انسانے گوشی ما چا وام کناں تاکہ ما یک براکے بزیراں، قربانی بگراں، پدا یہ اللہ راہ خیرات بکناں، اے مگو مستحب انت، واجب نہ انت، بشرط کہ انسان کرا پد رندا گنجائش و قدرت ببی، استطاعت ببی کہ آ پدا وتی واما ادا کت بکن۔ انگا ای کرا گنجائش و قدرت نے کہ آ وتی رندا وتی واما ادا بکن، ادا اشترا واجب نہ انت۔ ادا اشترا واجب ہمشی کہ اے وام مکنت۔ پرچا کہ انگا تو وتی واما کہ ادا کت نہ کنے، ترا کئی زور پریں کہ تو بروئے وام بکنے پندا یک براکے بزیرے۔ اور اے مسئلہ کہ من نی ذکر کو، اے شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فتوی انت، تو ہمیں وڑا شیخ ابن باز رحمۃ اللہ علیہ فتوی انت۔